اپوزیشن لیڈر راجہ ریاض ءَ گوشتگ، نگراں مزن وزیر ءِ واستہ انوار الحق کاکڑ ءِ نام ءِ سرا تپاک بوتگ۔ انوار الحق کاکڑ ءِ نام ءَ من داتگ، ما تپاک کتگ کہ نگراں مزن وزیر ءَ چہ کسانیں صوبہ ءَ زورگ بیت۔ انوار الحق کاکڑ سینیٹ ءِ باسکیں، آئی ءِ سیادی چہ بلوچستان ءَ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ انوار الحق کاکڑ ءِ نگراں مزن وزیر ءِ بستار ءَ دارگ ءِ سمری ءِ سرا دستخط کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ اپوزیشن لیڈر ءَ ہوار سمری ءِ سرا دستخط کتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ دیم داتگ۔ چریشی ءَ پد صدر مملکت ءَ ہم سمری ءِ سرا دستخط کتگ۔ دیمپان ءِ پیسریگیں بنجاہی وزیر ءُ نون لیگ ءِ سینئر رہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ نواز شریف باز زوت ملک ءَ واتر کئیت، گوست ءِ درستیں زوراکیانی ازالہ کنگ بیت۔ نواز شریف ءِ 5 سال ءِ نااہلی ءِ مدت سرجم بوتگ۔ پیسریگیں مزن وزیر سیاست ءَ جوانیں کردے ادا کنت۔ بلوچستان اسمبلی تحلیل کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ بلوچستان اسمبلی تحلیل کنگ ءِ ایڈوائز ءِ سرا دستخط کتگ۔ بلوچستان اسمبلی ءِ مدت سرجم بوتگ، بلوچستان کابینہ ہم تحلیل بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ ٹویٹر ءَ داتگیں بیان ءَ گوشتگ کہ مئے سرکار ءِ نیام ءَ اپوزیشن، اسمبلی ءِ باسک ءُ اتحادی گلاں جوانیں وڑاں کمک کتگ۔ جعفر آباد ءَ ہم 14 اگست ءِ درگت ءَ تیاری سرجم اَنت۔ شہر ءِ جتائیں دمگاں اسٹال جنگ بوتگاں۔ اسٹالانی سرا بیرک، بیجز ءُ دگہ چیز مزنیں کساس ءَ ایر کنگ بوتگاں۔ مہلوک ءِ مچی ءُ میڑی بازیں، 14 اگست جوانیں وڑا دارگ بوہگا انت۔ تیوگیں ملک ءِ وڑا جشن آزادی گوں جوش ءُ جذبگ ءَ دارگ بوہگا انت۔ شہر ءِ جتائیں دمگ ءَ اسٹال سمبھائینگ بوتگاں۔ اسٹالانی سرا بیرک، بیجز ءُ دگہ بازیں چیز ایر کنگ بوتگاں۔ مہلوک جوانیں وڑا زرت ءُ زور ءَ دزگٹ انت۔ ملک ءِ اے دگہ دمگانی وڑا لاڑکانہ ءَ ہم جشن آزادی ءِ درگت ءَ اسٹال گوں راجی بیرک ءَ سمبھائینگ بوتگاں۔ اسٹالانی سرا سبزی بیرک ءُ دگہ چیز ایر کنگ بوتگاں۔ صحبت پور ءَ تیل ءِ نہاد ءَ گیشی بوہگ ءَ پد گران نہادی گیش بوتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پیٹرول ءَ ہم تنگی اِنت، چریشی ءِ سبب ءَ ٹرانسپورٹراں ہم باڑہ گیش کتگ اَنت۔ خاران یک مچ دگ ءِ پچ بوہگ ءَ گوں خاران ءَ شکر تنگی ودی بوتگ۔ خاران ءِ نہادیاں شکر بیگواہیں۔ دومی نیمگ ءَ شکر بلیک بہا کنگ ءِ واستہ دز ءُ کائی شکر ءِ یک مچ روڈ شپکی کنگ بوہگ ءَ اِنت۔ شکر ءِ افغانستان ءَ شپکی بوہگ ءِ سبب ءَ خاران شہر ءَ شکر ءِ تنگی اِنت۔ سبی ءَ کاٹن ریسرچ اسٹیشن ءِ ادارکی ملازم تکانسر ءُ پریشان اَنت۔ ملازمانی گوشگ اِنت کہ مارا ریگولر کنگ ءُ برطرف کتگیں ملازماں بحال کنگ بہ بیت۔ ہما ملازم کہ چہ کار کشگ بوتگ اَنت، آ مالی جنجالانی آماچ ءُ دلپروش اَنت۔ شہداد کوٹ ءَ گران نہادی ءُ بے روزگاری ءَ مہلوک تکانسر کتگ۔ گران نہادی مہلوک ءِ واستہ مزنیں عذابے جوڑ بوتگ۔ وردنی چیزانی نہاد ءِ گران بوہگ ءِ سبب ءَ نیزگاریں مردم دو وہدے نان ءِ محتاج اَنت۔ مہلوک پریشان ءُ بدحال اِنت۔ گران نہادی ءِ شرح 0.69 درسد گیشی بوتگ۔ سالانہ بنیاد ءِ سرا گران نہادی ءِ شرح 30.82 درسد ءَ داں سر بوتگ۔ گوستگیں ہفتگ ءَ 28 ہژدریں چیز گران بوتگ اَنت، پنچ چیزانی نہاد ءَ کمی بوتگ۔ 17 چیزانی نہاد ءَ کم ءُ گیشی بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ پنچ بلانی سرا دستخط کتگ۔ پریس کونسل آف پاکستان ءِ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ صدر ءِ ماڑی ءِ ردا صدر پاکستان ءَ پی آئی اے کارپوریشن بدلی بل 2023 ءُ بیپاری جیڑہ گیش ءُ گیوار کنگ ءِ بل 2023 ہم منظور کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بژن اِنت کہ سپریم کورٹ ءَ Review of judgements and orders act case ءِ فیصلہ اسمبلی ءِ مدت ءِ سرجم بوگ ءَ گوں داتگ۔ سپریم کورٹ گوں پارلیمنٹ ءَ کش ءُ چیل کنگ لوٹیت۔ پارلیمنٹ ءَ قانون سازی کنگ ءِ سرجم ءَ اختیار اَنت۔ پارلیمنٹ ءِ کار جوڑ کنگ اِنت ءُ عدلیہ ءِ کار قانون ءِ تشریح کنگ اِنت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ اگاں مکران ءَ 3 روچانی تہا لین ءِ لوڈ شیڈنگ ہلاس نہ بوت، زہرشانی کنیں۔ گوادر ءَ ہوار تیوگیں مکران ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ 3 روچ ءِ الٹیمیٹم دیں۔ گوادر ءَ 12 کلاکانی لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ نگران سروزیر ءِ آہگ ءَ داں اگدہ ءِ سرا ننداں۔ 2013 ءُ 2018 ءَ دوئیں رندا نگران سروزیر ءِ سرا تپاکی ءَ گوں فیصلہ کنگ بوتگ۔ پنچیں سال باز مشکل بوتگاں، بلے ما جوانی ءَ گوں کار کتگ۔ سندھ اسمبلی ءِ اپوزیشن لیڈر رانا انصار ءَ گوشتگ کہ نگران سروزیر ءِ سرا تپاک نہ بوتگ، گپ پارلیمانی کمیٹی ءَ داں رونت، اگاں پارلیمانی کمیٹی تپاک نہ کن، گڑا گپ الیکشن کمیشن ءَ داں رواں۔ نگران سیٹ اپ معاملہ ءِ سرا گوں سروزیر ءَ گند ءُ نند بوتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون مصطفی کمال ءَ گوشتگ کہ سندھ سرکار ءَ سر زرتگ ءُ مردم بھرتی کتگ اَنت۔ سندھ ہائی کورٹ ءَ نوکریانی سرا اسٹے داتگ ءُ سرکار لہتے روچ پش کپتگ اَنت، 50,000 نوکریانی جار جنگ بوتگ اَنت، مارا روزگار ءِ سرا ایراد نہ اِنت، بلے میرٹ ءِ سرا دیگ بہ باں۔ الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ درملکی فنڈنگ کیس ءِ منگ نامہ شنگ کتگ۔ منگ نامہ ءَ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ انصاف ءِ تقاضا ءِ درچ ءَ تفصیلی پسہ جم کنائینگ ءِ اجازت داتگ۔ الیکشن کمیشن ءِ گوشگ اِنت کہ پی ٹی I 50,000 کلدار الیکشن کمیشن ڈپٹی ڈائریکٹر ءِ لاء ءِ کارگس ءَ جم بہ کنائینیت۔ پی ٹی I ءِ چیئرمین وکیل شیر افضل مروت ءَ گوشتگ کہ منی زامات حبیب اللہ آوار جنگ ءُ کشگ بوتگ، آئی ءِ گارڈ ہم آوار جنوک ءَ کشتگ۔ پولیس وہدے ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ایس ایچ او ہم کشگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ بشریٰ بی بی ءِ ڈائری ءَ نبشتہ اِنت کہ عدلیہ ءُ اسٹیبلشمنٹ پریشر ءَ آرگی اَنت، یک ججے ءِ ہلاپ ءَ میان استمانی مہم چلائینگ بوہگ ءَ اِنت، کسے ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ مزنیں زوراکی یے۔